ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي نوابشاهه مان خبر ڏيندا هلون ته پاڪستان پيپلز پارٽي ضلعي شهيد بينظير آباد پاران وفاق جون سنڌ سان ناانصافين خلاف نوابشاهه پريس ڪلب ٻاهران پبلڪ اڪائونٽس ڪميٽي جي chairman P P M P A Ghulam Qadir Chandio, P P divisional صدر ضياء الحسن لنجار، پي پي اڳواڻ عاشق حسين زرداري، غلام حسين لغاري ۽ ٻين جي اڳواڻي ۾ نوابشاهه پريس ڪلب ٻاهريان ڌرڻو هنيو ويو. انهي موقعي تي اڳواڻ ڌرڻي کي خطاب ڪندي چيو ته وفاق جي سنڌ دشمن پاليسين سنڌ جي 20,000 خاندانن جو چلهو وسايو ويو ۽ 16,000 ماڻهن کي بي روزگار ڪيو ويو. هنن چيو ته وفاق سنڌ سان پاڻي، بجلي، گئس ۽ ٻين وسيلن تي زيادتي ڪري رهيو آهي. جڏهن ته وفاق ۾ ويٺل نااهل ٽولو عوام مٿان مهانگائي مٿان مهانگائي ڪري رهيو آهي، جنهن سبب عوام ٻن وقتن جي ماني لاء پريشان آهي. هنن چيو ته چيئرمين بلاول ڀٽو زرداري اسان کي حڪم ڪيو ته اسلام آباد تائين وينداسين، جڏهن ته ڌرڻي ۾ پيپلز پارٽي جي ضلعي تنظيمن پيپلز لائر فورم، سپاپ، P P youth culture wing, P P ladies wing, peoples هاري ڪميٽي تعلقي صدر، ضلعي عهديدارن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ڪي پيٽرول ڪي قيمت بڙھ جائي تو سمجھين ڪي وزير اعظم ڪرپٽ ھي، بجلي ڪي قيمت بڙھ جائي تو ڪهتا ٿا ڪي وزير اعظم ڪرپٽ هي اس ڪي وجه سي اس ڪي ڪابينا ڪرپٽ هي نا اهل هي اس وجه سي پيٽرول ڪي قيمت اور بجلي ڪي قيمت بڙھ گئي هي يهان پر ديکين تو ڊالر ڪم بڙھ رها هي روپي ڪي قيمت ڊي ويليو هو رهي هي اس وقت پاڪستان ڪي تاريخ مين ڊالر مهنگي ترين سطح پر پهچا هوا هي اور جب وزير اعظم اب کا جو موجوده وزير اعظم هي جب وہ اپوزيشن مين هوتا ٿا تو ڪهتا ٿا اگر ڊالر ڪنٽرول نهين هو رها هي تو سمجهين ڪه گورنمينٽ نا اهل هي وزير اعظم ڪرپٽ هي تو آپ ني تو اپني خلاف پهلي هي يه فتويٰ ديي هوئي ٿي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.